अस्सलामु अलैकुम, वेलकम टू केपीके ब्यूटी चैनल। केपीके ब्यूटी चैनल में खुश आमदीद कतुन को यूज़ल ब्या केपीके ब्यूटी चैनल न हाजिर यू तोसब खिदमत के छर गे मुखो मख्ती बबर गे और सरा मुखो मख्ती यू छर गिर यू बबर गी दो अहमद अहमद चेता रोने अहमद मुश खुद अहमद भी हो आखिरी टिपू देता नमा सही का अहमद एक हो देता बस रिवाज बोलौटी पर कारो कप्तान दे घोड़े बारों सौकड़े दे शुरू दे ना दल तक एक और से मद्रासा के जोड़े ऐसा जबरदस्त शीन कह दे मेर लगी दे ले बार और ना बस नजर प्रेशर हम ज्योत छवे दे तरले रे पूरे वतानी हो कारो यो ले आई कने आई छी तसी नो यो तो बस हो जे पुल स्टॉप के ने आई वता सरप्राइज के सरप्राइज ने सरप्राइज दो गुरा दो मुता सिरिन रोन दी मोटर साइकिल में हेलो का गोडा वन अवे दो मामा जी कुंदा गोडी न टूट कड़ा हुआ एक्सीडेंट के दो मामा ओ नागा समी सो को बजेब के न छे मोच हो को तुझे मोच खुद मी सोकते छे बस ब्रेक फेल छे छे मोच ऐसे अडू के मडू के देना मोची यकीन से टूट कड़ा वो हकीकत की अड़ू के मड़ू के नो मो तो दमरा तेज गोड़ी ने टूट कड़े हो तेज कैच के नो तो नो दी नो दादा छे अगे यकीन पचाओ नो अड़ू के ऐसे जे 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 खसम से शी न शो वाला छे अगे कुम यकीन सरा ये ली छे मो हो छे ऐसे दे अड़ू के नो मोती जी रोज हम इसको करे सब जेब के दे नो खबर है खुद यकीन दा मुद्दा से रो से हां छे गलत वो गैर वे जामे अबू बकर सिद्दीक رضي الله عنه مدرسة هذا ورسالة جمعة فارغ سفرون دي
زبردست باران شوه ده بشپړه باراني اپ مو ته پاته ده چې نیم خلګې چې هغه بارانونه نشته چوئے خواش ہے سیدھا مڑا خود پہلے سار تھا سیدھا نام بڑا کارو محنت اس یقین اللہ زیاد زور بیر کھا نہ آگ کا جے آگ کا جے آگ کا جے آگ کا جے آگ کا اوڑا ہوا تھا نا جائے وہ گٹھا تھا نا اوڑا وہاں پہ الگ چوائس کے کا نا چوئے پوس کا ظالم اس خطان رولی جتا ہو گورا چھ خپلا چوپا خاکو بے لوڑو مڑا سیدھا لوڑو اجازت دے اور اگر تو خوب تشدید ہے مخو دتا ویڈیو ولگا تو خوب تشدید ہے دا ویلے ہاں دے پلا رمخ کے شدا و سلام بکے ٹولو تو کا شوبا روبا شوبا دعا سلام بکے دوڑا ہو کے روشلا کا بڑی کیا ابراہیم خان ہو تو مہربانی چو بریک تیرا کا امیر چو ہوتا ہوئے گا نا بس مجھ دینا روز کارو ریکارڈنگ کا کارو ریکارڈنگ کی ہاں کارو تو یوٹیوب چینل جرام پڑھتا کہ آئے کہ پٹھی ویڈیو کون آ چو نہیں پیشو تھا وہ گورے پیشو تھا پڑھ دی ویڈیو کون ہے وہ کیا چو اگے سوڑے شے ویلا مڑا یخنی شے بھی جاچی سو کارو بہن وقت کیجی کارو دا وا خبر اب گیر شو دا پردی ویڈیو گون سنگی نا مطلب یوٹیوب تا ویڈیو او چے خود تا چن ننگ ننگی جی او او صرف پبلک کئی گوی نا بس پٹا شو بے بے گورے تا گوشی بے بے گوشی گورے ہاں دا غیو خیر اثر الگ ہے پوسٹر لگانا من ہے اندازہ مر علی کنے چے پتہ کڑی دے نہ ہو کو پوسٹر ایشی لگی خیر اثر اسو مخ کے روسے چکار وایو او ویڈیو دے تپکی کو اے کارو سادہ مرا خالگو خطرناک خطرناک غاو اور ٹھیک ہے وسا خطرناک خطرناک ہو کے پیش وی کنا دا خالق بیچ پتہ شیشہ ہو کپڑا وائے او دا گورا یو تو سویر بدا سی وولو شوکوٹ سار السلام علیکم یا اہل القبور اغفر اللہ لنا ولکم انتم صلافنا ونحن جزر خیر دیوی مربانی سوک دنا پہ واما کی کیجیو سوک دنا پہ بلا منا گارو ٹولا لینڈے دیتا گڑوڑ کڑا دے ہر سڑا در بنی سی در اسی ہر سڑا در بنی سی در اسی کارو نن سچال ہے نن ٹول گارڈ وارڈ دی
وګوره پکې چې چا خپلوان څوک په کوم ځای شاخ دي موږ پلار دیزه کې الله تعالی دې مغفرت کامل نصیب کړي. دولم بچیا دومره تیز لړوي موټر سایکل ولا دومره تیز نه ویچې دا سمه اکسلیټر ای ویل به کنه تیز روان یاره پہلا کہتا تھا چار نہیں ہوا اترو شتا آورے نا ایک دم رکاٹ کے گوڑے ویسے اسپیڈ کی ہوئے سے رکاٹ کے مجھ کو گورا سلو مجھ کو پانچ اسپیڈ کی توان رشوی طالبان رو دی مدرسے والا ہوتا گورے ماشاءاللہ ماشاءاللہ کارو ما کپتان دے احمد بجی گندت ویم کپتان دے نا منا دادم رس پی روی خانے ظالم ہوتا یا لوچو یا لیو آغاز ہے کہ لون دیا گئی مدرسہ نا نای عثمانیہ چی وائی والو چھائی نا رکا والا ظالمانو ہاں دو گورے مینا بولو ڈیم زیادہ نیچ دوش بھی خیر ہے سارا تو سو کتا ہے آہو محمود آباد رولو چھے دیر وقت پاس رولو دلتا جی خوب کافی چردی والی چھو پیرا رہا چردی والے چردی والی نا چردی والی ہے بس پڑا چردی والے چھو پیری دیا بودے بکیشی بھی دی تو تا گورا اے حیر ہے سارا کشتے پہ دادے نوڑی نا دے سو سکوسان مڑا کڑی دی کارو نا بیم بیغا مکہ جوڑا بے بی یوٹیوب دے پور خالق بیجا کارو سشن موجودی چیرہ ڈیم کرنا غلط آمین اللہ دے او بخی خولکا مطلب ہو سن ایمہ مڑکا بے بی خالقی جے کارو دے موجودی چیرہ ڈیم کرنا پور ورنہ نے ولکے خو بے چون سوی کا خو کسمات ہو کنا دو خود ایک دام مڑکی آخو دے سے ولی رولی چی تو سیٹ لے پکی چون سوی دی کہ ہو نشتا پروت بوئے پکی سرسو مرد نبی اللہ دے ٹھول بسو دی جا چلا استاس دو گرہ دے تو ضرورات سے دے لکا پاس رو خیشہ کس بوشی ہو مخ کی پریشن ہے گواہ اسے دے دم دروازہ اندر آنا منع ہے دے ڈیم سے دقل تا لون دے لے رہا دے مجھ چیچے تا روان یو گنا دقل تا لون دے لے رہا دے سن آگے تا تو بیو تو سو مو ڈیم تا نی روان کڑی بل زیتا سو بل زیتا آو تو سو تا سلپرائز سرپرائز دے لکا موٹر سیکل والا رولو مخی دے مخی شو تا گورا دو دیزے کی تو بیدے نا رکھا سندرے گورے والتا او دیزے کی بھائی چاہتا ہو پاتا بھی یا نا دیزے کی مخی میں ہولی دی غاٹے غاٹے دے ڈیم نگو بسی اسی خونو بوٹو تا اسی خونو کی زولو زی پتا لے رہا چکو بوٹی بوٹی دو ڈیم پا زول نا دے دو اینی کی دے غور میں ہول دو میں ہولی دی دیگه غاٹ پہ پونا لگی دلی دی حکومات دم را کچا کی دوری نگے حکومات و تا سوچ کڑے وے آس اینا دے کڑے روسے مخ کی دتا نور مین حالی شیو دا خواد مخترناکی و بدی کارو خیال کوا گورا لان دے بگی چه تا بگی کوز نگی دوب نشو اللہ بس ایس پا تا بگی نلگی یا اللہ تمو مال شرابا گیٹ نہیں ہارن ویر کا استاد
آل تا بود سروای پریدی کنه کار رو رو رسیدو خواه هر میت پا خیر جوڑ تکڑا خوشال چا تازه برگه کنجه دغه سویا ده خو ویرتو که غره و نوالو نو دم را دگیجی نمڑا مٹھا دا کارو مٹھا دا گوس غنی سویا دا گوس غنی رول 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 روی شڑا دخل سیرا وی شڑا گیرشوا نه دوست ماشاءالله ماشاءالله گڑی پکی کارو تا مخی تشوی گردو گنا نو آتو سو تا مخ کشه یو نه نه پا تا نلگو آو تا زه سایلند کوم اگا کارو مو گرزهی ره گرزهی ده غده گوره ایدم سا تا ویجو رو تا ویجو کلا دانا با پلا تا ویجو کلا دانا با دی پلا تا ویجو ها؟ با دی ده پیتن جو کده ها نا او دغل تکی او تو دارو نامنا نو وقت دے ور سر گورو دو گورو ٹک ٹاک رون لگیا دی اگا کئی ٹک ٹاک جوڑائی ہاں مجھے اخبال یوٹیوب جوڑا گونا خال گونا بس گیلا ہو کیا الگ دل دا جمعات روان دے ہاں الگ کارو خال خور چکر تا دیر را گلے ہاں او تو گورا آگا کسان میان گیری او تو گورا آگا دے میڈیو جوڑائی کارو نوسته کپتان ده آلا که یو زل بیا دین کاف کی اغاش دا چې کوم دا یو زل بیا شوکوټ تر ورسیدو ګورو سشي پسې ګرځو کچا صحیح کو به موږ ته په کمنټ کې ولیکې ها پہلا نه آج نے تر اخیر ہے عبور ہے بیرا تا بات کی ولی کے اکبر دی دی بچو بچو سے پس سوچ کے دے خودے والے شے بھرما آلا کا سنگی چل ہے دو گرے شاکوٹ کے سبزے والا خالق بھی لوڑ دے مشیرانو گاپ لگا والے نے ناغت ڈاکٹر صاحب سے نوید لا سچا لے کال جی خوشی اوپر سٹ کے تتر پدک سے ساتیر نہ شو والله کرا بات ہے بیک اپ رونو تا رو جو الک اوئے کارو تو مس کر زیر کر رہے یولی ائی کا پہلے حل نہیں بس مانا وہ سارے پڑھل اس نہ یولی ما یا تو ما یا دس رو اس نہ چھ یول بھی ایو اغا نہ شکور ونی جی زاد جب دی جب طرف تو شو کارو زا احمد و مانا زا ارن ویر کا او دے زا لیر رکھوا
دلتا توشا چرو استاد ها مینوالو سنگ یہ شے کر اورے پکم کم زے چکار دی کو دلتا بجے تا توسو راغلی نے مجا تا چکار دیر کو او چیتا پکشتا کنا چیتا نای جی چیتی دی پکی پندرہ دی کا سوئی ہو دی کیا غری زغا افسار شیشے ہو کی جانا شیشے را ٹھوک نہ کیا ہوئی ہوئی جرا نمونا سی ہو کنا جی مجھے پور کیا گڑی سچے مایا سے نا چی مینوال دی خبری جی مجھے پور کیا گڑی ہو کنا لامو دی وسو دی چیتی میتنا اگا خوبا چی انسانانو تا سندی ای خوید بار نشتا دا اینی شیشه موخی جوانه که گوره کی شیشه موخی جوانه نه دا گوره دا تکتری دا چکم نه چته مته پراتی دی شاله رسی کردی دا ها تا گوره تارو گٹھا ہوتا کی دا کنا گٹھا ہوتا کی دا تارو تا گورے گا گٹھا گوری الکا دا منڈ دے بولے گا تپس خون دے ظالما خیشا لگا کارو کنا ترکی پلا رہا کیسا کارو پلا رہے اور تشیا بولا چیتے نہ پوسٹ نشا کر دو گرا سر دو گرا چاہتے ٹولا خوشی جی رو خوشی جی از اون شروع ده لا حول ولا قوة الا بالله الله اكبر لا اله الا الله لا اوغرا يا الله خير زون کو بوکا لگا گری او هو هو بوکا حالت او هو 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 او گری يا الله خير گیر شو گیر شو لگا گیر شو گیر شو گیر شو تیری ورڈ گو ها ان شاء اللہ ارو ارو پاتا ولگی گوڑا بانجو جی مجھ پہ سشی پہ سے رگل خبر نہ لگی وہی لی دوں سشی تل تنور روٹے بوئی دے کی کات کے وہ مجھ کو لگی خبر تھا کو ماں دا مجھ دے وہ ڈگا بولو الون دے جائے مجھ سے جی پیسے روانو ہم وہ کس لو لے مدا
زه دی پسی روانو دا ما آخستو پس خوار که وشته نده بوتان ویسته خب پسور پکی آره بلکوار وقتا من دیمو نپریدی نه من تلیفونو ندی میتی ما نمانی بوتان با ویسته خب پسور با پکی رو رو آوری بوتان ویسته خب پسور پکی آره او با دیری دی گوره ما سبق گادو وادو از زنوار پا گاڑو وادو نسی و انسان پا گاڑو وادو سی دا تس خیال لیده نو مرغو می خوبو که اوڑی مرغو می خوالا بی से गिर का जे ओ दरे बाबा जे ओ सामक की रो साहब आसो उस पाल तने होता चीवी ला रखे खा रहा था जे चो स्वीट सुपर सली दिल ने जी का डर तो तब कैसे हो शयो Un chômeur, c'est un chilide. Dès que ça m'a dit, il y a un delta qui est un bon esprit. ویڈیوگانوں کو چروسی آپ ایک دم تیز بھر بولی جی خیر ہے سارا اس بو رانچ کارو ڈرائیونگ تک کیا اس کو عبداللہ تب ویڈیو کی عبداللہ اقبل افشے کہتے کارو جی کون دے کنا وہ خاڑ کے روان دے او گوڑو والا جی کون دی نن ٹھول بھی تو لے روان دی کارو دنا سیدھا آو کنا یرا غاٹ لیٹ خراب تے غاٹ لیٹ خراب تے نو زکا چا غاٹ لیٹ صحیح بھی بے وطا ٹرکم بریکا خدی کارو تپا زے ہو در رہی انہوں نے کارو لیٹ خراب تے نو گوڑی لیٹ خراب تے منا کارو کے خلیٹ نشتا کارو لیٹون پیدویشی خراب دی اللہ دے صحت ماند کی اللہ دے صحت بھی دی روخ دو اخبال مقبری تا
ټول وته پجامه کتون کی دو کې چې ټول مقبره او ټول مؤمن مسلمان الله تعالی او بایش کی پچاس پچاس زلا درو شریف ورته وای سکه پچاس پچاس زلا زنګ غونډ شباب ہوتے نو پچاس پچاس زلا نه خپل مطلب دا شي یو پکشتونو دا وای دا دا غوی خر اسا دریو خلو میلی زی کیو ولګه چیت سے उधर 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 अच्छे तरह से वो सपोर है सपो दरवेग मोने आए रूठे पसे घर से जोड़ा दगा से दगा ना रूठे पसे घर हाँ रूठे था रहो वो मोरो सब रूठे था ऐसे वैसे मेहरबानी खैर हाँ वेलकम टू कोटली कला دے کلا سم مطلب دے دادی ویزا تارو اے کلا سم مطلب دے کلا کلا کوٹلی کلا او کوٹلی او تے ویلی اے دادی وی اے کمنٹ کی مشیرون تو کی دے شی دغه سن اس علم وی خو هغه مشیرون مزیم نه بو یمنا دے مدام رڈر مشیرون فنش تا کنا الگ خواہ خٹکی دی کارو مخی کلو پہ 120 یا اللہ تم موقع آمین آمین اللہ دے موقع خدا ٹیلی فون والے دے موقع دوستو ذرا مخ کی شاہ معلومات خٹکی خواہ دی کا ترخہ زمورے دی قسمت چھو تھا ٹکی سنگ چل رہا ہے خوشہ جی کا طرف خدرا مہربانی مہربانی ہاں مہربانی ابو دا سی سشے دا تنور دے الگ گولا باز ہاں گولا باز خونش تا وڑی کرے دونوں وے تنور کلو شو کیسا روٹھے لگی بیرو ہے لکی سرو رہا چاو چو خوی خلوس دے ویلکم ٹو بازار کرو چکار مولو مرغولی چنو سا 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 الگ مجھے واہ غلطی ہوگا جی سوچا کیا مشو تھا پسان نہ پریش ہو اس رب سے آرہ نہیں وہی ریکارڈنگ تھا مچھاتا نہ پری گی سامان جوڑا پاتے چشار نہ بس جی بس خپائی تین سے خود ہو گستے کا نا وشیا من الشی بھی ہو دے گستی ہاں ہاں تین سی ملوش بھی کنا دغا دے خیر ذرا چھڑے کی خیو ادے گندو نہ خیجے کو زہید اور ٹول زے خراب کو سخت موڑ دے
चलो चलो वस्तो चलो वस्तो वीडियो तो लगवा खैर बे तो सो मैंने चे कारो कप्तान दे अलग का बरता मैं कई मो पहला مار خبر عمر خبر گرانو مینوالو اجازه بدن اولو خب پلوی اللہ بموست کرو رب العالمین بموست کرو نق چپ چی پاقی بموست کرو انشالله چی سوق بوده تا نول عمر تا بو پسور که نطول عمر تا سچی چی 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 کمات پریز بو پسور که چی پاقی سپارا نشی انشالله اوزا پا مخموشا پلوی اللہ مسپارو تر بل ویڈیو پوری جو ذات روکے سارا دے کپتان اور وہ رسیدو دا اے غلا کونو دی وقتی میچ تے او پا ما خاموشا او او اللہ پامو السلام علیکم نو شاید ما دے ہا میر منشی دونی سے شاید امبر کی وہ روس کلا گولو منظور کی آمین آمین میٹو خپکی جما خپکی جما سبو دے لے لو احمد مرغومی پسا اکڑے گا سا سیٹ لو نہیں رہنا تلے ہو سوڑا پر اشد ہے انہوں دسی شاہ نا پا دیر اویستا دا تانگ دے الگا مرغومی گیر کڑا دے وائے دو مڑا سے مٹاو دے مرغومی